ڇورو ۽ پهلوان بوسڪو پنجابي. فوجي سهڻو صاحب سائين اياز علي شاهه فتح خيرو خاصخيلي فتح مقابلو ٿيندو. مصطفيٰ نارو بچت ۾ ويندو نديم پالاري ۽ پنجابي. ادا شاگردن جو ڪم تون ماري ٻليء تون نه ٻليء قانوني تون وڙهيس پوء ڀلي اڄ به تون ماري ايندو ته ڇا ڪندين. بابا ڳالهه ٻڌو قسم آ خدا قلم ڀلو جي ٻئي ملون ماريون ڪير انعام ڏيڻ لاء تيار ناهي باقي ڀلو چئي اڄ ڇڏي باقي جيڪو حرامي مڙس هجي نه ٻئي جوڙ جو هو ٻاهر ڪڍي مون سان وڙهايو هن کي پري ڪيو ماڻهو چون ٿا ٻاهر کي ٿو ڌڪ ڏين هيئن هونئن اڄ جيڪو ڏاڍو جوان هجي ٻئي جوڙ جو سو وڙهي تون پري ٿي بابا 200 رک کڻي 500 رک ڀلو جي سان وڙهڻو ئي ناهي ٻيو ڪو وڙهان. 200 رپيا بلا عبدالرحمان پالاري صاحب جو گلاب بلوچ ۽ صدام سي. پهلوان سهڻو سيد سائين اياز علي شاهه. پنهنجي جاء تي ويهي ممتاز تون ته جوڙ ڇڪرا ڪيا نو هلي ويو مهرباني ڪري اسان کي خبر پئي ته ڪنهن جو ڪنهن جو جوڙ ٿيو آهي. بهرحال غلام نبي سنڌي ڪنهن جو جوڙ ٿيو آهي؟ خان محمد شيرو جو ڇڪي رهيو آهي پنجابي. بابا تون وڙ بلوچ سان. وہ بجلی ہے وہ بجلی بل تھیندا مان پوءِ وٺندم ڪل به 700 رپيا مليو آهي ماڻهو رواج ڪرن ٿا بابا. اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم. سائين سدائين ڪرين مٿي سنڌ سڪار دوست وٺا دلدار عالم سڀ آباد ڪرين. هتي سڀنن رهواسين کي دوستن کي مل جي پارکن کي ۽ درگاهه حضرت گل شاهه بادشاهه رحمت الله عليه جي پانڌيئڙن کي مون ناچيز جي طرفان السلام عليڪم ۽ يا علي مدد ۽ سنڌ جي ڪنڊ ڪڙڇ کان آيل سڀنن پهلوانن کي دل جي گهراين سان خوش آمديد ڀليڪار جي ڪري آيا ڀلي ڪري آيا. حضرت گل شاهه بادشاهه رحمت الله عليه جو ميلو پوري دنيا ۾ بلڪه کوڙ ساري ممالڪن ۾ پنهنجي پوري ملڪ ۾ يوٽيوب تي ڏٺو ويندو آهي ۽ فلمايو ويندو آهي ۽ هن ملاکڙي کي کوڙ ساري پذيرائي ملي آهي. يوٽيوب تي هن جا ويوئرز زياده آهن ۽ توهان سڀني سان آئون گذارش ڪريان ٿو پهلوانن سان ته نظم و ضبط جو ۽ ڊسيپلين جو مظاهرو ڪجو. هڪ هڪڙي ملهه ٿئي تاڪه توهان کي اهو سال سڄو سال اهو ملاکڙو شائقين جيڪا شوقينن توهان جون ملهون ڏسن ٿا هڪ هڪڙي ملهه ڪري وڙهندا ته سڀنن جي ملهون سڀ ڏسندا ۽ سڀ شوقين انتظار ۾ هوندا آهن ته حضرت گل شاهه بادشاهه رحمت الله عليه جو نئين سال جو ملاکڙو ڪڏهن يوٽيوب تي اچي ٿو ڪڏهن نيٽ تي اچي ٿو ۽ توهان سڀنن جو آئون بيحد ٿورائتو آهيان جيڪو ايتريون محبتون ڏيو ٿا ايتريون قربتون ڏيو ٿا مولا سائين توهان کي کوڙ ساري عزتن سان نوازي. جن پهلوانن سندرا ڪيا آهن اهي مهرباني ڪري ويهي رهن ۽ جن پهلوانن جا تائين سندرا نه ڪيا آهن اهي پاڻ ۾ جوڙ ڪري وٺن ۽ هيء هن وقت اسان جو مان وارو سائين اسان جي ملاکڙي جو ڪوچ ڪراچي ۾ جنهن هزارين ملهه پيدا ڪيا ۽ ماشاء الله هن ملهه هن ملاکڙي جي بنياد به ان ئي شخصيت رکي استاد بهرام خاصخيلي. اسان استاد بهرام خاصخيلي کي خوش آمديد چئون ٿا ۽ توهان سڀنن سان گذارش ڪريان ٿو استاد بهرام خاصخيلي جي لاء هڪڙي زوردار تاڙي ٿي وڃي. بهرام خاصخيلي لاء تاڙي ٿئي اهو اسان جو. ڪندو آهي ۽ مطلب سنڌ جي ڪنڊ ڪڙڇ کان جيڪا پهلوان گهرايل آهن اهي سڀ استاد. الله آباد رک انهن کي ڪارا اوڍايا جن الله آباد رک انهن کي ڪارا اوڍايا جن کلن ملن خوشيون ڪن هيڪاندا شل هجن اسان ۽ پرين چارئي اکيون چنڊ ۾. ۽ هڪ زور ملاکڙي شروع ٿيڻ کان پهرين هڪ زوردار نعرو لڳي تاڪه هي ميدان جيڪو الله جي ولي جو اهو گونجي باقاعده الله جو ولي پاڻ کان خوش ٿئي ۽ پنهنجي دل جون سڀ مرادون پوريون ٿي وڃن. زوردار نعرو لڳي نعري حيدري. اڃا به مزو ڪونه ٿيو آهي. جي واقعي ۾ علي جا پانڌيئڙا آهيو، علي جا حبدار آهيو ته اهڙو نعرو لڳي وري به ميدان هي باقاعده گونجي. نعرو لڳي نعري حيدري. هي سنڌ جو قديمي لوڪ گيت سڄي دنيا جي سنڌين جي نانء. سمجهو ته پهرين ڌمال آهي. اڄ. اڄ ٻي ڌمال توهان سڀني دوستن کي جيڪي ڪي عقيدتمند آهيو، مريد آهيو سائين جا ۽ ملهه جا شوقين آهيو، توهان دوستن کي وڏيون مهربانيون ۽ خليفي حسين صاحب ان جا فرزند توهان سڀني آيل مهمانن کي ڀلي ڪري ڏين ٿا ۽ اسان جو وڏو جيڪو غلام مصطفيٰ حملاڻي صاحب ملاکڙو پهلوان به ٿي گذريو آهي ۽ آفيسر به آهي هن علائقي جو، انهن جون وڏيون مهربانيون جيڪو اهو به اڄ ڪلهه کان وٺي هتي پهتل آهي ۽ ان سان گڏ سڀ دوست پهتل آهن، سڀني دوستن جون وڏيون مهربانيون. ادا آئون مهربان ملڪ جو آهيان جيڪو مهرباني ڪري هي سڄو سائين اسان جو سردار آهي وڏو آهي انهي جي مهرباني جيڪو ميلو سڄو مچايو ٿا انهي جي نگراني ۾ آهي ۽ مهرباني ٻي اسان جي الاني جي خاصخيلي جي جنهن خط لکي مون پار موڪليو ته اسين بابا توسين گڏ آهيون ميلو ڀلي لڳا سي هي سدائين اسد سڪندر جي رابطي سين ميلو لڳي ٿو سو هن جون مهربانيون مون تن اهو آئون سڄي عوام کي ٻڌايان ٿو. سردار ملڪ اسد صاحب جي حڪم سان ان جي تعاون سان هي ميلو ٿي رهيو آهي. توهان سڀني دوستن جون وڏيون مهربانيون ۽ اسان جو منهنجو ڀاء جمن خاص. نه ويهي رهو ته ملاکڙو شروع ڪرايون دير ٿي وئي تمام گهڻي. ۽ مول کان آيل مهمان در محمد خاصخيلي صاحب ۽ نياز خاصخيلي صاحب کي نياز معاف ڪجو نياز خاصخيلي صاحب کي خوش آمد ڪن ٿا خليفا صاحبان ۽ جناب نهال خان خاصخيلي صاحب خليفو آهي جنهن جي طرفان سڀ مهمان آيا آهن سڀني کي ڀلي ڪري چوي ٿو نهال خان خاصخيلي صاحب جي مهرباني. هاڻي بلوچ گلاب بلوچ کي وٺي وڃ هن جو جوڙ ٺاهيو ته ڪو به چئلينج ڪري مون سان وڙهي. شورو اچي ميدان تي اهي سندرو ٺاهين. هاڻي انتظار جون گهڙيون ختم. گلاب بلوچ چئي ٿو ڪهڙو ٿو وڙهين تون سان ڪو به شيدي وڙهي. چئي ٿو ڪو به شيدي وڙهي ڪنهن غيرت شيدي. عزيز الله مري صاحب جون مهربانيون لڳي تاڙي لڳي تاڙي. محمد عرس برفت صاحب ۽ جناب محمد عرس برفت صاحب پهتو آهي. هي آهن شاهه مريد. ۽ محمد عرس برفت صاحب ادا هي ويهي رهو ويهي رهو هاڻي انتظار جون گهڙيون ختم ملاکڙي جي شروعات سڀ کان پهرين جوڙدار رستم اچن نجم تون به نخرا تنهنجو مڙئي سم اچي نديم پالاري. خان محمد شورو ۽ پنجابي بوسڪي خان محمد اٿئي ڪا ڪجهه نه نفس لڳي تاڙي لڳي تاڙي. هاڻي ملن جو جج نواب ڇٽو ۽ سائين اياز علي شاهه وڙهندو. چئلينج مقابلو پهلوان نديم، پهلوان عبدالغفور ڪورائي، مل پهرين مقابلو سگهندا ويهي رهو شوقين ويهي رهو. عبدالغفور ڪورائي پهلوان ڪوهستان جو قلعو پهلوان نديم پالاري، مل پهرين مقابلو سخت چيلنج مقابلو آ. اڃا ڪنهن پهلوان داء نه ٿيو آ. پهلوان نديم، پهلوان عبدالغفور ڪورائي، مل پهرين مقابلو سخت، ڪلهه به ٻئي ڪورائي ملو ماريو آ نديم کي. شاگرد پالاري، تون ڪوهستان جو قلعو آهين، هي پنجابي رحيم يار خان جو توکي خبر آ، هن بادشاهه ڊيم ٺاتو پاڻ کي سڪائڻ جي لاء. هوشيار ٿي. مان پاڻي نڪري. ٺڪ ڪري. ها. اڙي اهي به آهن ته اوهان جا نه. تون ڪونه آهين پر اوهين سڀ گڏ آهيو. سڀ گڏ آهيو. دوستو هي اسان پروگرام ڪريون پهلوان ڦارايون پر پنجابي اڄ ڪا غيرت ڏيکار. باقي شورا ياري دوستي پنهنجي جاء تي جي من ۾ رعايت ڪئي نه ته پيء جا پٽ ئي ڪونه آهيو. حد پهلوان نديم پالاري، پهلوان عبدالغفور ڪورائي، پنجاب ۽ صوبه سنڌ جو مقابلو آهي. زبردست مقابلو، چئلينجي مقابلو ٻنهي پهلوانن جو. نديم تون ڪريل آهين، اڄ دانهن توکي ڪرڻو آهي. ٻيڙي ڪلهه ٻئي ملون ڪري ويو آهين. پهلوان نديم، پهلوان عبدالغفور ڪورائي، صوبه سنڌ، صوبه پنجاب، مل پهرين مقابلو سخت چئلينجي مقابلو. مالڪ ادب جا پهلوان نديم، پهلوان ڪورائي، عبدالغفور ڪورائي ۽ پهلوان نديم پالاري. مل پهرين مقابلو سخت، پهلوان نديم مل نبيريو. پهلوان روز ته مان جي لاء گهڻا پهلوان ويٺا آهن انتظار ڪن. هاڻي مل نبيريو، هاڻي مل نبيريو. پهلوان نديم پالاري، پهلوان عبدالغفور ڪورائي. مل پهرين مقابلو سخت. نديم پنهنجي ڪا ڪر ڀيڻا، ڪجهه غيرت ڪر، ڪجهه ڪا غيرت ڪر. هلا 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 واڙي ڪورائي تنهنجو ڏاڍو. هاء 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 ڪورائي ڏاڍا پالاري. هاء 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 واڙي واهه ڪورائي، واهه ڪورائي، ڪوهي ڇڏيس ڪورائي. کڻوس اڄ بابا ڌڪس باهه ڪاڏي کڻو. هاڻي پاڪستان هڪ پاڻ وري پاڪستاني آهيون. اهو مذاق مذاق کي پنجابي چئون، قسم خدا جو پنجابي مل ڪئي. او ڪوستان وارا ماڻهو مل کي سڃاڻو، پهلوان کي سڃاڻو. پنجابي تاڙي لڳي، تاڙي لڳي. قسم خدا جو ٺڪا پالاري ڪرائي. هاڻي گاڏي ۾ پورو مشڪل ٿئي اڃا پئي. ادب جا پهلوان خير محمد خاصخيلي، غلام مصطفيٰ نارو. خير محمد خاصخيلي اڄ مل وڙهي پيو. خير محمد خاصخيلي ۽ پهلوان غلام مصطفيٰ نارو. مل پهرين مقابلو سخت، سخت مقابلو، چئلينجي مقابلو. هاء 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 هوشياري. آئون ٿورا ٿو يا 200 رپيا انعام. پهلوان گلاب بلوچ پهچي ويو. محمد رمضان هن ڪوستان جو صدر، مل ايسوسيئيشن جو صدر محمد رمضان خاصخيلي پهچي ويو ۽ ان جا جلال فرزند پهتو اٿس، عرس فرزند، ٻئي پهلوان پٽ به اٿس. لڳي تاڙي ني وچ ۾ لڳي تاڙي. محمد رمضان خاصخيلي ۽ پهلوان تعلقي بولا خان جو صدر پهلوان محمد رمضان خاصخيلي پهتو آهي ۽ عرس خاصخيلي، جلال خاصخيلي. يار رواج نه ڪيو ۽ پالاري ماري ها ته سڀ انعام ڏيو ها. هاڻي سڀ کان سوا ڪير نه اچي، مهرباني ڪجو. پهلوان مهرباني ڪري ويو. مصطفيٰ ناري جهڙا اهڙا پهلوان پيا وڙهن ۽ توهان 50 مل اچي بيهي رهيا آهيو. سڏ کان سوا ڪو به نه اچي. ادا بگٽي، سڏ کان سوا نه اچو. سڀ اسان کي ياد آهيو. سڀني جون ملون نمبر تي ڪرائينداسين. ڪنهن جي به مل رهجي وڃي اسان ان جا ڏوهاري. باقي سڏ ملي رهيو آهي. هٿ وڄيا. پهلوان خير محمد خاصخيلي، خير محمد خاصخيلي. هاء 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 غلام مصطفيٰ پٽيو مٿي. غلام مصطفيٰ پٽي مٿي هاڻي خيرو ڪوشش ڪري پيو ته ڪهڙو تان ڪريان. ها هاء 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 واهه جو تان لکاري هل ڀيڻا چريا پٽ هاء هاء خاصخيلي هاء خاصخيلي هاء خاصخيلي هاء خاصخيلي هاء خاصخيلي پنهنجي واهه خاصخيلي تنهنجا ڏاڍا هٿ ٻين پهلوان بشير منگلي غلام ممتاز بگٽي ادا تون ويهه ته سهي يار پهلوان چئلينج مقابلو انعام ڏيو خير محمد کي قدر ڪيو خاصخيلي جو بشير احمد خاصخيلي بشير احمد خاصخيلي پهچي ويو آهي پهچي ويو پهلوان گلدستو خاصخيلي هائي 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 واڙي بشير احمد خاصخيلي واه تنهنجي مل واه خاصخيلي واه انعام ڏيو جي ميدان تي هٿ وڄيا پهلوان عنايت الله خاصخيلي عنايت الله خاصخيلي پهلوان رزاق شيدي مل پهرين ٻيا ويهي رهو ادا مل رش گهٽ ڪريو بابو ڪيان رش گهٽ ڪريو پهلوان رزاق شيدي عنايت الله خاصخيلي مل پهرين هن ميلي جو جج قابل احترام محترم محمد رمضان خاصخيلي هاڻي هن تعلقي جو صدر پهچي ويو آهي. هاڻي صدر جي حڪم کان سوا ڪو به مل پهلوان سڏ کان بغير نه اچي. 100 روپيا محمد رمضان خاصخيلي ڏي. رمضان هي 100 روپيا کڻي وڃ مون ڏي. رمضان خاصخيلي ۽ حسين خليفي صاحب مون ڏي 100 روپيا 100 روپيا محمد رمضان خاصخيلي ڏي. حد وڄيا عنايت الله خاصخيلي. ساٿيو هن وقت قابل احترام محترم نثار پالاري صاحب مون ڏي 200 روپيا انعام موڪليو. نثار پالاري صاحب جون مهربانيون. هائي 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 واهي خاصخيلي واه واهي خاصخيلي واه واه مون ڇڏي ڇڏ مون ڇڏي ڇڏ ڀلي مل ماري اٿئيس. انعام ڏيو پهلوان عنايت الله خاصخيلي کي قدر ممتاز بگٽي مل پهرين مقابلو سخت. سلام آيل مهمان عزيز الله مري صاحب جيڪو ڪراچي کان آيل ان سان گڏ محمد عرس برفق صاحب. واه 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 هوشيار خاصخيلي هوشيار. پهلوان عنايت الله خاصخيلي کي هوڏانهن پهلوان هل کنيا. هي ته رت کي باهه، هي رت کي باهه. ادا هيڏانهن پهلوان صدام هوشيار صدام هٿ وجهه پهلوان چئلينج مقابلو چئلينج مقابلو سائين غلام مصطفيٰ سائين حملاڻي صاحب پهلوان ٿي گذريو. چئي ٿو هي سيڌي ڪيئن وڙهيان، زندگي سيڌي وڙهندي ڪونه. اي بابا چاچي پٽ مل ۾ خير ڪونهي. هٿ وجهه پهلوان پهلوان خزانه گلدستو خاصخيلي معاف ڪيو گلدستو گوپانگ گوپانگ نصرپور ۽ کجان ضلعو حيدرآباد ضلعو مچاري ۽ ضلعي حيدرآباد جو مقابلو. پهلوان هوشيار ٿي اهو اٿئي گوپانگ اهو گوپانگ اٿئي پهلوان گوپانگ. چئلينج مقابلو ادا انعام ڏيو خاصخيلي کي. خاصخيلي اي انعام وٺ انعام وٺڻ ڏي يار ڇڏ ته سهي انعام وٺڻ ڏي خاصخيلي کي ۽ ڀلي مل ماريان توکي. پهلوان عبدالغفور ڪورائي کي انعام ڏيو. پنجاب جو پهلوان دل کولي انعام ڏيو عبدالغفور ڪورائي کي. هٿ وڄيا پهلوان. چئلينجي مقابلو گولدستو گوپانگ ۽ پهلوان راشد کچا. هائي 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 هائي، واه ري واه، واه کچاڻ تنهنجي مل، واه کچاڻ تنهنجي ڪاريگري. انعام ڏيو کچاڻ کي، قدر ڪيو کچاڻ جو. هوڏانهن پهلوان نجف الدين ڪانڙو، پهلوان وزير پنور، وزير پنور. هائي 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 هائي، واه ري پٽ، واه جو پڙو ڏنئي، واه جي مل کي انعام ڏيو. پهلوان نجف الدين ڪانڙو ۽ پهلوان وزير پوئين مل، جيڪو به ڪري مهرباني ڪري ڪپڙا پائي. هٿ بجيا پهلوان، چئلينج مقابلو. ها ها، نجف الدين ڪري ڇا ٿو بنا، اڃا به ته بيٺو آهين، مل ٿو ملي. دين ڪانڙو، پهلوان وزير پنور. بنا ڪانڙا ڇا ٿو ڪرين هيڏو زور، اهو ڇا ڪندو توکي، ڇا ڪندو توکي؟ پنور به پنور پر ڪانڙو به ڪانڙو آ، پنور به پنور ڪانڙو آ. ها هل ڀيڻا، هڻ هڻ، نه هڻ هڻ هڻ، ماري ڇڏي، ماري ڇڏي، چپي ڇڏي. انعام ڏيو، واه نجف الدين ڪانڙا تنهنجي. پهلوان چئلينج مقابلو آ. هاڻي اچي رياض پالاري، اچي ميدان تي رياض پالاري ۽ ان جو حريف اچي پهلوان حاضر حاضر ادب جا پهلوان. چئلينج مقابلو، مل ڪو سڏ کان سواء نچي، هڪڙي هڪڙي مل سڀني ٿي وڃي پوء مل اچي ميدان تي. راهب پهلوان صلاح الدين، صلاح الدين شيدي ۽ پهلوان چئلينج مقابلو. صداما مل ٿي بنيادي مل يو، ٻئي ٻئي بنيادي مل يو تبديلي. مل ڪرا، مل ڪرا ڏا خبرون ڇڏ. ها اڳيان ڇتو ٿي لايا صفا. ۽ جناب روشن برفت صاحب پهتو آهي، روشن برفت صاحب جون مهربانيون. چيلي جو مقابلو، او عزيز الله مري صاحب جي گهر ۾ چيلي جو مقابلو. آشيدي آشيدي، هلا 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 هلا، وچ تي وچ تي وچ تي. ادا هيڏانهن وچ تي اچو، وچ ٻئي شيدي آهن، هو به شيدي آهي، هو به شيدي آهي، پر مون کي سنهڙو وڌيڪ مٺو آهي. اسان جي استاد جو پٽ، ابا تون ڀلي نه منهنجو مائٽ هجين، پر توکي منهنجو وسل کڏي هن پاسي اڇليان، هن کي دل ۾ رکان. هي سنهڙو شيدي آهي جنهن کي شابس اهڙو تلي ٿا وڙهيا. تون قوم سان ٿو وڙهين، ڪهڙو توکي ماڻهو سڄو بيٺي ماري. ادب جا پهلوان صدام شيدي، پهلوان رپيٽر شيدي. انعام ڏيو نجم الدين برفت کي، قدر ڪيو پهلوان نجم الدين ڪانڙي جو، دل کولي نجم الدين کي انعام ڏيو 100 روپيا. عزيز الله مري صاحب جو جوڙي تي بل ۽ 100 روپيا محمد عرس، عرس نه، محمد عرس برفت صاحب جو ۽ ٻنهي جو 100 روپيا هن جوڙي تي انعام آهي، 200 روپيا هن جوڙي تي انعام ٿي ويو. چيلنج جو مقابلو، پهلوان شيدي ۽ پهلوان چيلنج جو مقابلو آهي. هوشياري. زبردست مقابلو، چئلينجي مقابلو، هوشياري، ها شيدي، ها شيدي، شيدي ۽ پهلوان. هائي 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 هائي، هلا هلا، واهه ڙي واهه صدام واهه، صدام نه هڻ، نه صدام نه، صدام ڪونه ٻڌندو ڪنهن جي به. ها. هل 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 هل، مرچ مرچ ڪري ڇڏيندس جيتيء. اهو ته ادب جا پهلوان، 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 گلدستو خان. چئلينجي مقابلو، پالاري ۽ شيدي. هڪڙو منٽ سالو، هڪڙو منٽ سالو. ڳالهه اها آهي ته آئون هر سال هن درگاهه جي ڊيوٽي فقير ٿي ڏيندو آهيان، پر ڳالهه اها آهي ته شيدي چوي ٿو آئون غيرتي آهيان، جي هن کي غيرت هجي ته پنهنجي قوم واري سان ڪونه وڙهي ها. ۽ ٻي ڳالهه اها جي سوين سور سسئي کي هوندا ته وانڌو پنهون به ڪونه هوندو. جي غيرتمند اهو آهي ته بيغيرت نصيب ڪونه اهو مون سان به ملون ڪري، جي پنهنجي پيء جو پٽ مون سان به ملون ڪري. ادب جا صالح محمد، صالح محمد شيدي، پهلوان رياض پالاري، رياض پالاري، پهلوان صالح محمد شيدي. ها، ان کان پوءِ اچي پهلوان چئلينج مقابلو، چئلينج مقابلو. هيڙي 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 پهلوان شورا، هيڙي شورا، هوشياري، پالاري ۽ پهلوان. هي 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 پالاري، هيڙي پالاري، هي پالاري ماري ويو ادا. ادا هاڻي هيڏي رش ٿي وئي آهي. ها، اچي پهلوان راهب شيدي، بلوچ ۽ پهلوان غلام نبي شيديء تي 200 رپيا. هن جوڙي تي عزيز الله مري، ادا پري ته ٿيو، عزيز الله مري صاحب جو 100 رپيا ۽ محمد عرس برفت صاحب جو 100 رپيا گلدستي ۽ پهلوان محمد رمضان تي. هاڻي مون ڏي 100 رپيا انعام موڪليو آهي عزيز الله مري صاحب جو، ڪراچي جو مهمان آهي. عرس برفت صاحب جو 100 رپيا، 100 رپيا گلدستو خاصخيلي ڪراچي ۽ ضلعو ٽنڊو الهيار. چئلينجي مقابلو، بچ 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 بچ، پٽ واهه خاصخيلي، تنهنجي مل اها آهي ڪاريگري، اهو آهي هٿن تي ملڻ. پهلوان گلدستي کي انعام ڏيو، پنهنجو ٻچو سمجهي، پنهنجو ڀاءُ سمجهي گلدستي خاصخيلي کي انعام ڏيو. ادب جا خير محمد خاصخيلي، پهلوان خير محمد خاصخيلي. هاڙي خاصخيلي، ادا ادا تون ٽنگ ويجهي ڏيس، ادا غلام مصطفيٰ ٽنگ ويجهي ڏيس، چاٺو مڙس ڪٿي ٿو هڻي. هل هل ادا غلام مصطفيٰ، پٽ مٿي، هيءَ هيءَ پٽ مٿي پٽ، ها هيءَ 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 هيءَ، واهه واهه مصطفيٰ. اهو ته نعرو مصطفيٰ جيڪو ڀٽائي چئي بل کڻندو آهي انعام. ۽ پهلوان بجلي چانڊيو کوکر، چانڊيي کوکر جو مقابلو، عالم کوکر، هاڻي کوکر گهمائي ويو. انعام ڏيو غلام مصطفيٰ ناري کي، ڀلو مل ماري آ، انعام ڏيو خاصخيلي کي. واهه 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 کوکر واهه، واڙي کوکر واهه، کوکر کي انعام ڏيو ۽ ڪپڙا پارا. راند هوشياري ڪجي خاصخيلي تئي. محمد جمن خاصخيلي صاحب جي مهربانيون جنهن مون ڏي 200 رپيا انعام موڪليو آهي. هاڻي غلام مصطفيٰ نارو، پهلوان فدا حسين. ملاح جو مقابلو پهرين جوڙ ۾ روستم چيلنج مقابلو آ پهلوان راب خاص ڪيلي ڪبوتر خاص ڪيلي ڪبوتر خاص ڪيلي پهلوان راب شيدي مل پهرين ها مقابلو سخت وڌيا مل ٿئي ڪبوتر خاص ڪيلي آهي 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 بچي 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 ويو بچي ويو خاص ڪيلي بچي ويو خاص ڪيلي بچي ويو هل وينا خاص ڪيلي ڪبوتر خاص ڪيلي اهو اٿو رپيٽر شيدي جو شاگرد هاڻي غلام مصطفيٰ عملاڻي صاحب اها مل ڏسي پيو پاڻ به پهلوان ٿي گذريو آهي واهه واهه چيلنج مقابلو شيدي ۽ خاص ڪيلي مل وڙ راب مل وڙ اهو ته ڪبوتر خاص ڪيلي منهنجا پيارا ڀائرو توهان يقين ڪريو هي ڀٽائي تي 8 چڪر بل کڻي چڪو آهي ۽ ڀلي کي انعام ڏيو دل کولي مل جي سڃاڻپ ڪيو مهرباني ڪري انعام ڏيو نعري کي ها ته بجي پهلوان چيلنج مقابلو پهلوان غلام مصطفيٰ نعري کي انعام ڏيو هوشياري چيلنج مقابلو آ پهلوان ها خاص ڪيلي هلي خاص ڪيلي تنهنجا وارا خاص ڪيلي جا وارا بچي پيو واه واه بچي مل ٿي وڃي ٽائيم ڪونهي مل گهڻا ني هوشياري هلا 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 واه خاص ڪيلي تنهنجي مل واه ڪبوتر تنهنجي مل اهو ته ڪبوتر خاص ڪيلي غلام خان خاص ڪيلي ڏي ۽ ٻيو اسان جو دوست پالاري نثار پالاري صاحب مون ڏي 200 روپيا انعام موڪليو سندس مهربانيون هٿ بجيا عنايت الله خاص ڪيلي پهلوان واه واڙي شيدي تنهنجا جانٺا شيدي ڪري ويو پر جانٺن جا ڪڙڪا ڏس خاص ڪيلي ڏکيو نه پئجي وڃئي هائي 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 هوشياري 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 ڪرڻ تي ٿو اچي ته هٿ ٿو ڪڍي رزاق ڪرڻ تي ٿو اچي ته هٿ ٿو ڪڍي سڀ پويون پويون ٻيا مل ڪن خان محمد شوري خان بهادر جي مل رهي هلن مون کي افسوس آ مل هوڏانهن پهلوان گلاب ۽ غلام نبي به رهيل آهن هوشياري چيلنج مقابلو پهلوان واه خاص ڪيلي واه واه بجلي خان استاد محمد جمن اهو ننڍڙو ڇڏي اچ انعام جو ممتاز هٿ بجي رزاق شيدي اڙي شيدي آهي اڄ شيدي گهمائي پيو اڄ شيدي گهمائي پيو واه شيدي واه واه شيدي واه هائي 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 ڦسي هاڻي هاڻي شيدي ڦٿو هاڻي شيدي ڦٿو ها ها خاص ڪري اڳي مهل مس ٿي وئي اڳي مهل مس ٿي وئي ماري ڇڏي ماري ڇڏي انعام ڏيو گولدستي خاص ڪري کي انعام ڏيو بجليء خاص ڪري کي انعام ڏيو رپيٽ ڪبوتر خاص ڪري کي ۽ بجلي گولدستي کي انعام هاڻي پهلوان عبدالرحمان پالاري صاحب 200 روپيا غلام نبي ۽ گلاب بلوچ تي ادا سڏ کان سوا مل نه اچو سڏ کان سوا ادا مل اڃا رهيل آهن هڪڙي هڪڙي مل رهيل هاڻي اچي پهلوان خان محمد شورو ۽ پهلوان پنجابي انعام ڏيو ممتاز حد بجيا پهلوان غلام نبي شيدي ڪئي مل هڪڙي هڪڙي رهيل سڀني جي مل پيا اچن نمبر تي سڏيندس بيت حد بجيا پهلوان چيلنج مقابلو پهلوان ميوو بروهي صاحب جو۔ جيڪو حيدرآباد کان مهمان آهن، انهن کي خليفا صاحب سڏي رهيا آهن ۽ حسين خليفو صاحب ۽ جاهل خاصخيلي صاحب اچي اسان جو مهمان حيدرآباد کان. واه ڙي واه بس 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 واه امير بشڪ واه واه امير بشڪ واه لڳي تالي. اسان جو مهمان پهتل آهي بروهي صاحب جيڪو حيدرآباد کان آيل مهمان. ها ڀلو جو مل جي ڪري بيٺو آهين توکي ته اڄ وري آئون ٿو رت ڪڍان رت ڪري هن کي ڪڍڻو آهي اڄ مونکي. اسان جي پوليس آفيسر پهتاني سندن وڏيون مهربانيون. هيڏانهن اسان جي چيلنج مقابلو واه شيدي واه ۽ محمد علي ايس I پهتو اسان جي سريء کان شڪريو ادا ڪن ٿا خليفه صاحبان خليفه صاحبان جون مهربانيون ۽ وڏا اسان جا مهمان اچن پيا پالاري صاحبان نيال جلال پالاري صاحب پهتو آ ان خوشي ۾ لڳي تاڙي اعجاز پالاري صاحب ۽ جلال پالاري صاحب ۽ ڀٽو سيال صاحب پهتو ڀٽو سيال صاحب لڳي تاڙي. هي اسان جي بولا خان مان آيل مهمان سندن وڏيون مهربانيون. پهلوان خان محمد شورو هٿ ملائي رهيو آهي مهمانن سان. اسان جي آيل مهمان جون وڏيون مهربانيون. ها غلام نبي ها غلام نبي ها غلام بلوچ. الله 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 هوشياري هوشياري ملي رهيو آ پهلوان. هوشياري آشيدي خان محمد شورو هوڏانهن پنجابي. ڪرسيون کڻي آ بابا ڪرسيون کڻي آ مهمان بيٺا آهن پيرن تي ڪرسيون کڻي آ جلدي. پهلوان گلدستي کي انعام ڏيو. اٿاريو. جيڪي سوني منڊي ٿي چمي. مهرباني ۽ جناب اعجاز پالاري صاحب ۽ جلال پالاري صاحب ۽ ڀٽو سيال صاحب اسان جي ملاکڙي ۾ پهتل آهن سندن وڏيون مهربانيون. ڀٽو هنن جي ملهه ئي ڪانه ٿي آهي خان محمد جي ٻئي ملهه رهيل آهن. ادب جا پهلوان غلام نبي شيدي غلام نبي شيدي چيلنج مقابلو پريا لڳائي مهمان سان ادا نيال هوڏا لڳائي چيلنج مقابلو پهلوان ادا اڃا پوئتي لڳي ويو اٿس اهو پوئتي ويا لڳايو ان سان لين سان چيلنج جو مقابلو هوشياري انعام کي انعام ڏيو خاص ڪري کي انعام خاص ڪري کي انعام ڏيو پهلوان چيلنج جو مقابلو اڳيان ويهرو اڳيان ويهرو جناب ويهرو دوستو ويهرو بجلي او بجلي هٿ بجا پهلوان غلام نبي مل ٿي پٽ مل ٿي ٽائيم ڪونهي پهلوان غلام نبي شيدي هاي ري هاي بلوچ ها بلوچ ها اها آهي بلوچ جو ڏيڻ واه پٽ واه زبردست مل ماري مليو واه بلوچ واه انعام ڏيو گلاب بلوچ کي هي ٻئي سو پهرين ملم ڏئي ڇڏي. پهلوان خان محمد شورو خان. بهادر شورو. دوستو هي پهرين جوڙي ڀلي جوڙي آهي ۽ قسم کڻي ٿو ڳالهه ڪريان گل شاهه جو ته بلوچ ڀاء ڪنهن جي مل ۾ مل ماريو پر آئون ڪالو گاڏي ڪري آيو مون وٽ رپيو به ڪونهي جيڪو مون کي پئسا ڪونه ڏيندو خدا ڪندو رات جو 10 چڪر شيدي کي ڏسندو. سو روپيا اسان جي امير ڏنا آهن شوقين ميوي بروهي صاحب جون مهربانيون آهن جنهن شيدي اپيل کي هٿ ٻڌي آ. اچي ڪوهستان جو قلعو پهلوان نديم پالاري هٿ ٻڌي آ. چيرنگي مقابلو پهلوان منهنجي آيل مهمان خليفي صاحبان جي طرفان محمد حسين خاصخيلي صاحب، نيال خاصخيلي صاحب ۽ جناب جاني خاصخيلي صاحب جي طرفان ۽ جناب.